وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير۔ و شمارا ہرچ وڑیں مصیبتے کہ برسی، گڑا آئی سبب شمئے وتی کٹتگیں کاراں و بازینے آ پہل کنت۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ اے گنجیں مصیبت کہ انسانانی سرا کاینت، اے دراہ ہما بدیں عملانی ثمرہ آں کہ انسان اش کننت۔ بلے پدا ہوں اللہ ہر گناہ ءِ سرا گرفت نہ کن۔ اگاں ناں آئی ءَ ہر گناہ ءِ سرا گرفت بکتیں، گڑا اے جہان ءَ کس پشت نہ کپت، ہنچو کہ سورت فاطر آیت 45 ءِ تہا اشی بیان ہستیں۔ دلگوش، زانگ لوٹی کہ مسلمانانی سرا ہرچ مصیبتے کہ کئے، چہ اشی ءَ آئی ءِ گناہ دیر بنت، ہما اندازہ کہ آئی ءِ پادا کنٹگے بہ لگیت، چہ اشی ءَ ہوں آئی ءِ گناہ معاف باں۔ صحیح البخاری، کتاب المرضى، باب ما جاء فدا كفارة المريض أو فدا كفارة المريض۔